فنوى RTV أب مكتال تركبو كبراتن كبرانن كمي تمسيو ساعة شعات داخل ربع إسران كلتا سنة سلالو زينا وفتن واتزان حزنا لكم قرين مالونا مكتالكم زعدم لو أم تخليفة لما عرست زينا بيت مرتد حاجة السينرز جناع متى إسران كلتا تمهارو بسيرتيفيكيت أمريكا أبو دوبوك إح بحري بوفر تمهارو للمعات أبو جماجم بحري أقرب شورا يتكلالو أبو زايز نبرو إيرتراوان بالسفرالي مسنادوتات سمعتاتهم ذاكرهم أو أفغانستان بحدقا من قد قادم دري نايز موت سوات قصري ناب أستات حدا شح كبيلو ودب هاجرات معرب مبرق أفريقيا بديمقراطية ريبابليك كونغو زباو حيلي كوافر وسينو روسيا سارمات تسميها قرصقر بالستيك ميسايل ناب عد كيمك كل خلاك تمرو مخانا أفليتا زرزرو مسن سجر بيت مرت حقاقستي نرس جناع تمالي أب زكايتوات نسرعت ممرق بيت إسران كلتا تمهارو بسيرتيفيكيت أمريكا وكل عينا إبراهيم نفع زدالو زينا وتزبزب ميكائيل حدقو كأربوي بيت مرت حقاقستي نرس جناع نعصوتو شومنتا وارح بكل سحسابن قبرن زمهارتو 220 كلتا تمهارو تمال 20 حادن سنة بسيرتيفيكيت أمريكا تمرقتي بوجيسا وشتاو حمامات هصاناتنا تعالاليون كنكن عدن هصانن طعنا حبرتسبن بكل سحساب كمون اب هاغراو موكسي هوسبيتالات اوروتان حليبتن زوباو موكسي هوسبيتال جيندا چنفر مسطعنا زوبا ماكل چنفر مسطعنا زوبا سيمناو قيح بحرن دما بغبري زسلطونيوم دايركتور تابيت تمرتي اتو ميكائيل جاهرايا بزسمعو قال تمرقت اب تمرتين زرايو تقداسنت بمغواس بسرعة كما عبلون أمو حاستعنا حبرت الصوبهم تساطفون كعزوزون عزغاخيرون أزين هايرومي ما مرقاهم نايتميجي مرتاد جمهوركم ما معرف نايتمرتي مرتاد تالي عمبر نايتي سبيلكم دولة مرتدين نايميجي مرتاد مسار المفان فرجوهم قال حيجي تنبيركم كي تزانكم أكاروسنا أمرون تلاوكم كتسافوا إلاو أواهدي تابعت التمرتد حقاقست النرس هاب زوباتات سيستر ألغانش تغلق رقس بوغنا كاب كل تشعين سلسلة عبابية التمرتد حقاقست النرس جيندا بارونتون من دفران بتغلالة سلسلة شعاتي 244 تمهارو تمرقهم أب سفلالي كوايوتات هاجر تمديبهم موياوي أبركتو يقبر كمزلو حبيرام إذن سلسلة تمرتي أب زوباتات تسلحن كاب كل تشعين سلسلة جميلة بقوانو بركت الزبور حقاقست النرس بالبراي بأهقراوي يكون بهاجراو درجة استتلمو علامات المنستر أن أفرد الباب عادي ترى يتصوتون نعدي خا بزوج أبزور السنة الثلاث بيت مرتي حاجة بالسنس زواتات من دفرة 240 بارونتو 200 إسران حدن وين قدما 200 إسران كلتن بالمرس 300 تسعة تمهارو زمرو تمرت حكم النار على الديسيبلين بقعات بسلتن توفاينتن زحاتت عودي زبالة أمي سطعنا وانا دايركتور كفلي وطنن ممعبال عاقم سبن دكتور برهان دبرو مصر طعنا كاب كلتشن 20 كلتن كساب كلتشن 20 شدشن استزرق حسار صايني حمش عام استراتيجيكاو وطن حانتيتو ابز بقسلو زلو يمرغ بمهلاوم ابركتو كم زلوم صنع امنتو غليصوم مصر طعنا ابز عام كلتشن 20 تمالده ساساني حمش عام استراتيجيكاو وطن اسرع 20 كلتن ساب اسرع 20 شدشن استري حانتيتو ابز بقسلو زلو بزيت مرغ بمهلاوم أمتبارون عوام ذلوكم قلة زين عقهم كم زمن الوداع إذا قالوا كلهم تمرقتي نزلوا الوسائل تجيبوا علىكم نزل من مستن وفي ما يوزعكم تحسوا لواي أموداتا كابتصوتهم تقبل نزولوا تمرقتي شلما تعديلهم بيت مرتد حقاقست نرس جيندا زاكيد بتغلالة شومنتي 291 تمهارو بسيرتيفيكيت كم زمرقت سنداتا يحبر أبو دوباوك أي بحري تمهارو كراي درجة بتمرتي ولد أبو مريم كبعث 6 سنة جميرو من حد ورحز قتل وفر لمعاتي سلاسل كم زلو وكل أرينا حبيرو لو معمتها بتوفريك 250 تمهارو يساتفو كم زلو رسم مرتا بتمرتي ممر أبراهام كحسة قليتو نيلو معمت وفر تمهارو نلمعات أبو جماجم بحرن دسيتاتن ككايد بزوات أمد مسرت أبو دسيت عرقيان جماجم بحر سالينان قرب شراي تكلن صدقاتات يتسجانن كم زلو أبريهم
ኣብ ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ሓላፍ ምክትታል ፕሮጀክት ምሕደራት ጸጋታት ባሕሪ ኣቶ ኣርአያ ዓንደማርያም ብወገኑ ገረብ ሾራ ኣብ ርስትን ሰይታትን ገማግን ባሕርን ዝህቦ ግርማ ኣብ ምስሳን ጸጋታት ባሕሪ ብሓፈሻ ሃብቲ ዓሳ ድማ ብፍላይ ዘለዎ ተራ ቀሊል ከም ዘይኮነ ብምግላጽ ሎሚ ዓመት ብመደብ ወፍሪ ተምሃሮ ንልምዓት ኣብ ልዕሊ 21 ሄክታር ልዕሊ 23,000 ፈልስታት ገረብ ሾራ ከም እተተኽለ ኣፍሊጡ ተሳተፍቲ ብወገኖም እቲ ወፍሪ ከባቢኦምን ጸጋታቱን ብግቡእ ክፈልጡን ኣብ መዕቀቡ ኣበርክቶ ክገብሩን ዝሕግዞም ተመክሮ ዘቐስም ምዃኑ ብምሕባር ገማግን ባሕሪ ናይ ምግራብ ዕዮ ብዝለዓለ ክድፍኣሉ ተላብዮም ኣብ ኢጣልያ ግብጽ ደቡብ ኣፍሪቃን ሃገራት ደቡባዊ ኣፍሪቃን ሕብራት መንግስታት ኣሜሪካ ሕብራት ኢማራት ዓረብን ሊብያን ዝቕመጡ ኤርትራውያን ሽምዓ ምብራህ ናይ እግሪ ጉዕዞ ብምክያድን ወፍያታት ብምግባርን ሰማዕታቶም ብሓበን ዘኪሮም ከካቦቱ ንዝበጽሓና ሓበሬታ ሊልያ ተኽለማርያም ብኸምስዕብ ኣዋሂዳቶላ ካቦቱ ዝበጽሐና ሓበሬታ ኣብ ሮማን ካልኦት ከተማታትን ኢጣልያ ዝነብሩ ኤርትራውያን ነታረዛን ዕለት ንዓኣ ብዝበቅዕ መሰናድኦታት ከም ዝዘከርዋ ካብ ቤት ጽሕፈት ህዝባውን ኮማውን ጉዳያት ዝተላከ ጸብጻብ ይሕብር እዚ ከምዚሉ እንከሎ ኤምባሲ ኤርትራ ኣብ ካይሮ ግብጺ ብ19 ሰነ ኣብ ዝወደቦ ናይ ዝኽሪ መደብ ኣባላት ማሕበረኮም ንሰማዕታቶም እናዘከሩ መብጽዖም ብምሕዳስ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት $1,110 $9,830 ፓውንድ ግብጽን ወፍዮም ኣብ ዱበይን ሰሜን ኢማራትን ዝነብሩ ዜጋታትን ኣባላት ማሕበረኮምን ብ19 ሰነ ኣብ ቤት ጽሕፈት ጠቕላላ ቆንስል ኤርትራ ኣብ ዘካየድዎ መደብ ድማ 21 ዜጋታት ካብ 2018 ክሳብ 2022 ሓላፍነት ምእላይ 212 ስድራ ስዋዓት ብምውሳድ ብድምር $514,643 ድርሃም ክኸፍሉን ከለው ብጨረታ ዝተረኽበ $2,700 ንተመሳሳሊ ዕላማ ተበርኪቶም ኤርትራውያን ተቐማጦ ጆሃንስበርግን ከባቢኣን ደቡብ ኣፍሪቃ ብወገኖም ሽምዓ ብምብራህ ኣብ ዘካየድዎ ናይ ዝኽሪ መደብ $4,690 ንማዕከን ሕድሪ ሰማዕታት ከወፍዩን ከለው 5 ዜጋታት ከዓ ሓላፍነት ምንባይ 7 ስድራ ስዋዓት ከም ዝወሰዱ ኣብ ኮክስታንድን ከባቢኣን ዝቕመጡ ድማ $30,400 ንሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ገንዘባዊ ደገፍ ከም ዝገበሩ እቲ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጦም بخالق وجن عبد أبو أفريقيا أوراجات الدربانن مسينا بولكوانن كمون أب حجرات زبادة أبو أفريقيا مالت زامبيا زيمبابوين ناميبيان زنبرو وجنات نسمعتهم بعمق حبن ذكرهم زغمزيلون كلو تقامات أوكلاند كاليفورنيا بوغانوم أبزو الدبو نايزخر مدب نايقر قعزون مبرحشم عن كايدون كلو 30 كلتن شحن $544 نسدرا سواعت وفيهم أب ميشيغان كبابي أنزنبرون بتماساسالي $3,455 كوافيون كلو حلافنت متوار 15 سدرا سواعت وسيدام أب تريبولي ليبيا زنبرو إيرتراوانون بوغانوم نساماتاتهم بحابن ذكيروم زغطل على تاوي أبصاب ملكفتي كورونا فيروسيو حبريتا كاب المينستر تاعنا لومي أب مرمري مأكلات زوا مأكل بستجبرنا إلى لابراتوري مرمراتات أدرس شو ما بشاولن ججرة زخونو كل التزيقات بكورونا فيروس ملكافهم ترجعت له بس مسرت طلع قطري بكورونا فيروس تلخف زيقات كسب لومي 9,784 بس يحلو 9,600 كابزيوم حاوي مستفانو 203 بمستفلي و13 دما جانا أبويسبال تعاقبهم كن زجبر لهم زلوا يوم منستر تعنا 20 كلتن سنة 20 كلتن أبنو زبطات سعد غيح نشام بكون بمنات 20 سنة مع التسمعات بكم درجة سوات 13 شوعات شحنافة نسدرا سوات تم غارحون بمسرت زبط حنا حبريتا أبا عد غيح سيب سرعتنياتات منجسين 240 شحنافة تمهارون ممهرانن كوليج نقدر محبرة وسنفلت أتن 7 شحنافة من محدارات كبابي هادامو حشملة حينبا عنابورن كتما عد غيحن 40 كلتان شحنافة بدمر 350 كلتان شحنافة باب محدارهم نستلليو تأواري زيب لهم 84 سراسوات تعدلو محضرين أوزبا عد غيح أتو هافتي تسفازجي أبز اسمعو قال اتستجبر دقف لعلتي متأنو زخيد رزين ترجمن ملختن كام زلوو بمتكاس أبقل من محضرات كبابي زرقاء ناي محرس مسرح أبايتن كالن وفراتات بسفيحو كتجبر أزخاخيرو
ኣብ ንኡ ዞባ ሻምብቆ ድማ ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ካብ ወርሓዊ ደሞዞም ዘዋፅእዎ 65,000 ናቕፋ ኣብ ከባቢኦም ንዝርከቡ 65 ስድራ ስዋኣት ከም እተዋህበ ወኪል ኤሪና ሓቢሩ እቲ ዝተወስደ ተበግሶ መቐፀልታ ናይቲ ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ ዜጋታት ክገብሮ ዝጸንሑ ደገፍ ምዃኑ ዝሓበረ ኣመሓዳሪ ንኡ ዞባ ሻምብቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ኣብ መጻኢ ብዝሓየለ ኣወዳድባን ተሳትፎን ከም ዝቕጽል ኣረጋጊጹ እዚ ከም ዘይሉ እንከሎ እቶም ሰራሕተኛታት መንግስቲ ብኣጋጣሚ 20 ሰነ ኣብ ቀጽሪ መቓብሪ ሓርበኛታት ሻምብቆ ወፈራ ጽገናን ምክንኻን ኣግራብን ኣካይዶም ዝስዕብ ኣገራዊ ዜና ምክታልን ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ሎሚ 22 ሰነ ኣብ ሰዓታት ንኮ ኣብ ኣፍጋኒስታን ብዝተኸስተ 5.9 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ ኣስታት 1,000 ከም ዝዓረገ ንሰመዝቲ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን በቲ ኣብ ርሑቕ ከባቢ ዞባታት ቮስክትን ፓክቲካንን ዘጋጠመ ምንቅጥቃጥ ህሱያት ዝርከብዎም ልዕሊ 1,500 ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ተኣሚቱሎ ብዘይካዚ ኣብ ታሕተ ቅርፂ ከቢድ ዕንወት ከም ዝወረደ እዩ ዝግለጽ ዘሎ እቲ ሓደጋ ምስ ፓኪስታን ኣብ ዘደውብ ካብ ከተማ ቮስት ኣስታት 47 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ከባቢታት ከም እተኸስተ ዝጠቐሱ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ኣፍጋኒስታን ክሳብታ 200 ሜትሮ ርሒቓ እትርከብ ከተማ ካቡል ከምኡውን ኣብ ፓኪስታንን ኢራንን ከም እተሰምዐ ተቓሊሑ ኣብ ኣፍጋኒስታን ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ሰብኣውን ንዋታውን ክስራታት ከውርድ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት የረዱ ኣብ 2002 ኣብ ሰሜናዊ ሸነኽ ኣፍጋኒስታን ብዝተኸስተ 6.1 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ህይወት ልዕሊ 2,000 ኣብ 1998 ድማ ኣብ ሰሜናዊ ምብራቕቲ ሃገር ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ ብውሕዱ 4,500 ሰባት ከም ዝሞቱ ናይ ሽዑ ጸብጻባት ይዝክሩ መራሕቲ ኣባል ውድብ ሃገራት ምብራቕ ኣፍሪቃ ማለት EAC ኣብ ሰሜናዊ ምብራቕ ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ዕጡቕ ሓይሊ M23 ዝካየድ ዘሎ ወታደራዊ ግጭት ብቕጽበት ደው ክብል ብምጽዋዕ ናብቲ ሃገር ዘባዊ ሓይሊ ክዋፈር ወሲኑ እቲ ዘባዊ ውድብ ነዚ ውሳነ እዚ ዘሕለፈ ትማል 21 ሰነ ኣብ ከተማ ናይሮቢ ኣብ ዘካየዶ መራሕቲ ኬንያ ብሩንዲ ደቡብ ሱዳን ኡጋንዳ ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ሩዋንዳን ከምኡውን ኣምባሳደር ታንዛንያ ኣብ ኬንያ ኣብ ዝተረኽብሉ ኣኼባ እዩ ፕሬዚደንት ኡጋንዳ ዩወሪ ሙሴቨኒ ኣብ ዝሃቦ መግለጺ ከምዚ ናይ ኮንጎ ዝመስል ዞባ በኣሉታ ጸሊዎ ንዝርከብ ቅልውላዋት ሓበራዊ ስጉምቲ ብምውሳድ መፍትሑ ኣገዳሲ ምዃኑ ገሊጹ ውድብ ሃገራት ምብራቕ ኣፍሪቃ እቲ ዞባዊ ሓበራዊ ወታደራዊ ሓይሊ ንተልእኾኡን ዝኽተሎ ኣገባብን ዝምልከት ግቡእ መምርሒ ከም እተዋህበ ብምግላጽ ኣብ ዝሓፀረ ግዜ ናብቲ ማእከል ዕጥቃዊ ግጭት ኮይኑ ዘሎ ከባቢታት ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ክዋፈር ምዃኑ ኣፍሊጡሎ መንግስቲ ኮንጎ ንምውፋርቲ ዞባዊ ሓይሊ እኳ እንተተቐበሎ ንሰራዊት ናይታ ንዕጡቕ ሓይሊ M23 ከም እትድግፍ ዝኸሳ ዘሎ ሩዋንዳ ግን ከም ዘይቀበሎ ኣነጺሩ روسيا ቅድሚ 2 ኣዋርሕ ዝፈተረቶ ሳርማስ ተሰሚዕ ኣህጉር ሰገር ባላስቲክ ሚሳይል ኣብ ሞዳታ ናይ ዝዓመት ናብ ዕጥቂ ምክልኻላ ክትጽምብሮ ምዃና ኣፍሊጣ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን እቲ ስጉምቲ መቐጸልታ ናይቲ ዓቕሚ ምክልኻል ሃገሩ ንምድንፋዕ ክካየድ ጸንሐ ጻዕሪ ምዃኑ ገሊጹሎ እዚ ብውሕዱ 10 ኒክሌራዊ ተተኮስቲ ክስከም ዝኽእል ስረቓቕ ሚሳይል ብራዳር ናይ ምኽሻፍ ተኽእሉ ትሑት ምዃንዮም ወታደራውያን ክኢላታት ሩስያ ዝጠቕሱ በዚ ድማ ኣብ ልዕሊ ሃገራት ምዕራብ ጸጥታዊ ሻቕሎት ክፈጥር ከም ዝኽእል ብኣጉይ ይእመት ኣሎ ሩስያ ነቲ ዘመናዊ ኣጽዋር ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ከም ዝፈተነቶ ይዝከር ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝገብርኦ ዘለዋ ገዚፍ ናይ ኣጽዋር ደገፍ እንተዘይቋሪፀን ጸጥታኣ ንምውሓስ ኣድላይ ዝበለቶ ኣጽዋር ከም እትዓጽቕያ ሩስያ ክትጠንቅቕ ጸኒሓ ዘላ ብሰንኪ ምትእትታው ሃገራት ምዕራብ ዝኸርር ዘሎ ኩናት ዩክሬን ኣብ መንጎ ኣሜሪካን ሩስያን ቀጥታዊ ወታደራዊ ረጽሚ ከይስዕብ ሓይሊ ወታደራውያን ተንተንቲ ስጋቶም ክገልጹ ጸኒሖም ኣለው ግብፅን سعودي عربን ኣብ ምምዕባል ቁጠባ ዘተኮረ 14 ስምምዓት ተፈራሪመን እዚ ናይ ኣሳት 8 ቢልዮን ዶላር ስምምዓት ወራስ ዓራት سعودي عرب محمد بن سلمان تمال 21 سنه ኣብ ከተማ ካይሮ ምስ ፕሬዝዳንት አብዱል ፈታህ አልሲሲ ኣብ ዝገበሮ ርክብ ተባጽሑ زعبي كفالايت تسممع ኣብ ምድንፋዕ ሰዓት ብቐንዱ ድማ ኣብ ምምዕባል ተተካይ ሰዓት ዝውዕል ምዃኑ ክግለጽ ጸኒሑ ዘሎ ክልቲኦም መራሕቲ ዲፕሎማስያዊ ዝምድና ሃገራቶም ንምንፋዕ ክሰርሑን ተራዳድዮም ኣለው
إذا كم زين كله لو معسران كلتن سنة أبي كتما أنكارا مس بريزنت رسيب طيب إردوغان استراخبه وراس عرات سعود عرب محمد بن سلمان تمارسنا حدا سنة أبي عمان مس النجوس يردانوس عبد الله دقماوي أبي من معبال قطبان دبلوماسيون زمناتات كلتين حجرات كم أون حوراوية قداس نتزلهم زواج قداتن أتذكروا كم تزرربوا مع كنا زينا أكاليحن بايتو ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት እስራኤል ኣብ ልዕሊ ሶርያ ተካይዶ ንዘላ መጥቃዕታት ጸማም እዝኒ መሃቡ ከም ዝተሓሳስቦ መንግስቲ ኢራን ገሊጹ ኢራን እስራኤል ንዓመታት ጉቢጣቶ ሒዛቶ ዘላ ሮታታት ጎላን ከይኣክል ኣብ ልዕሊ ሶርያ ትፍጽሞ ብዘላ ተደጋጋሚ መጥቃዕታት ህይወት ብዙሓት ሰላማውያን ሰባት ይጠፍእ ከም ዘሎ መንግስቲ ኢራን ወቂሱ بايتو ጸጥታነት ንሉዓላውነትን ግዛታዊ ሓድነትን ሶርያ ዝተዓሰሎ ንጥፈታት ንምክታእ እቱብ ተበግሶ ክወስድ ድማ ጸዊዕሎ እስራኤል ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ልዕሊ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ከተማ ደማስቆ ንዘካየደቶን ከቢድ ዕንወት ንዘውረደን መጥቃዕቲ ዝኾነነ መንግስቲ ኢራን እቲ ፍጻሜ ዘባው ጸጥታዊ ስጋት ከም ዝፈጥር ሓቢሩ ነቲ መጥቃዕቲ ሽበራዊ ክትብል ዝገለጸቶ ኢራን ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊኣ ጸቕጢ ክገብር ኣተሓሳሲባላ እዚ እስራኤል ተካይዶ ዘላ ተደጋጋሚ መጥቃዕታት ነቲ ካብ 2011 ብግደማዊ ምትእትታው ኣብ ሶርያ ተኸሲቱ ዘሎ ጸጥታውን ወታደራውን ቅልውላው መሊሱ ያኽረሮ ከም ዘሎ ይሕበር ኣብ ደቡባዊ ቻይና ተኸሲቱ ብዘሎ ሓደጋታት ዕለቕልቕን ምህማም መሬትን ኣማይት ኣሽሓት ከም ተመዛበሉ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ገሊጾም በቲ ድሕሪ 1991 ኣብቲ ከባቢ ካብ ዝተመዝገበ ዝበርትዐ ምዃኑ ዝተገልጸ ዝናብ ዘስዓቦ ባህራዊ ሓደጋታት ብኸቢድ ኣብ ዝተጸልወ ዞባ ጉዋንዶንግ على كل تميتي شو حسابات كابيت نبرتهم كم التمزابلو استقصتهم سبمزي كل 254 مليون دولار زقمت نواتاوي عنوات كم زورده حبيرهم اتي زناب زعابلو كنتات عير نبدوباون مبرقاون كفال تحاجر كم زسفحفحه اب زقلت صلو زلو اوان متن ملات افلاغاتن كالوت كزنت ماين بموسخو حركاتات علقلق كيسعب تسقيلو أتكونات نزمت معلتات كقص المخانو زمت تنبيت كونات عير كم زلو زحبر كيلاتات ميترولوجي تشاينا زيغاتات أب من قصقاساتهم تنقاقا كجابرو تسوي عمالو إذا كم زيلن كله أب هند بنغلاديشن تخصيتو زلو حركاتات الغلق نايزموت سوات قطري نابل على الميتي كم زبالت حبيرو بتي أب سيميناوي مبرق شنخ كلتين هجرات تخصيتو زلو الغلق نستخدموا للشعات بحمشته مليون سوات ناي مجبي صوري 6 ماين كالو مسارتاوي طلباتن حجزنا مغرب سعرتاتي كايد كمزلو سمزت فلاو دحنت تنهاجرات قليصو نيسا عزينا كلمة من الزامنة أرستات خوانا زخاخركم بيت مرت حاجة قصينا رسكنا مثل إسران كلتان تمهارو بسيرتيفيكيت أمريكا أبو دووك إيه بحري بوفر تمهارو اللمعات أبو كما قب بحري أقرب شوراي تقلالو أبو زايز نبرو إرتروان بستخل عليه مسنا دوتات سمعتاتهم ذاكرو أبو أفغانستان بحرقا مقدقات مدري نايزموت سوات قطري ناب أستات حارشو حكبيلو ودب هجرات مبرق أفريقيا بالديمقراطية ريبابليك كونغو زباو حيل كوافر وسينو روسيا سرما سسمي أهجراوي سجر بالستيك ميسايل نبعد كأنك كل خلاك تسمبرو مخانا أفريقيا نيسا عزينا بيزادا مسترف مدباتنا نحرقكم وقنا بروح مشت